سلام تخطاتلتنا هذا channel كما يتخونوا تبوكت كونوا ناي ووترو تمنيتنان بحقنانيو لومون كم ووترو أقدس تحستوتات زينا تنتنا هزنا لكم قريبنا لنا كساب موداتا مسانا كتصنحو بخبرنا عدمكم لايك بمقبار شير بمقبار كتجمروا دما دقيبنا نعدمكم كم ووترو نايلو مارستنا سفيه كون كم ووترو أقدس نزلو بعالم درجة بزوبا درجة بفلاي كاب قربيتنا زمت زلو استفلالي عينة بوليتيكاوي كمون وتهدراو زتن بزرباتات كنرينا وشتاو قدايم كنرينا نبانا قصوم تقبر وظيفتو نزلو كنرينا ስለዚህ عميقت انتناي كله ግን መጀመሪያ በቶም አበይት ኃይልታት ዝበሃሉ ክንጀምሪና ጽልዋናቶም ንዞባና እንታይ ክኾን ከም ዝኽልካ ክንሪና ላይክ ምግባር አይትረስዑ መጀመሪያ ግን በጽን ጀምር Where Prime Minister Abiy Ahmed has made key statements in his parliamentary address regarding the ongoing disputes with Eritrea and Egypt. The Ethiopian leader denied any intention of invading neighboring Eritrea amid the fears that Ethiopia might seize the port of Assab by force. هجيتي ناي international media بزعبا أبي زبالو نتي أبي كبوز دلي حبريتات رايز قبل زلو فتيوم أبي سلزو خفلهم زلو دي ولا we don't understand again كل جزء framing عوضات أنا يتزينا نتي إثيوبيا كتبلو تدلي حبريتات رايم زوجتي تميديا زبال أبزرجي إرترايم بزح الواحد قبر لنا أبي يوتيوب طريقهم فيديو بليز كومنت كصحفات كل لكم جزء سلزي بالله نقبره كيتكم إذا جيجا حبريتاي لكم حمر كتقبروا مالكم حدا حجي سمعوه نسوا زبلوا زلون نسوا زبلوا زلون أفلالينا صراحة نادما أنا مجمريا انتاي قبرالو نهزبنا من كحي هزبنا دما اتزفلت فليت وتداي فلت دما كيدو رياكشن كيب كله بمنتاي علامة إثيوبيان زقبروا فيديو ملساير ليونيو international media زقبرت خوين قد ملس مهاب أقداسيو بفلاي أب إكس دما وسان ترالوس إنهلنا رينا إرتراون ملسي بالا بزعبازي توسخ ملس تبالا كن رينا حدا بحدا. Now Ethiopia, a landlocked country, seeks access to the Red Sea for economic and strategic reasons. Ethiopia has no intention of invading Eritrea for the sake of the Red Sea. What it wants is to have dialogue based on the principles of give and take in a way that benefits nations on principles of market. Let's solve this issue. If we leave it untouched today, it will create problems tomorrow. We are saying let's face it. We didn't say let's fight. While the حجنتاي زبل زلو نتي قدايتي نحنا بحيلي نتي أفدق بحرنا يرتراك نوسد ليت كم زي بلنا نبل زلنا أفدق بحري بن كان حبان مسحنا كن السمامع كن زلال ربينا نبل زلنا يبلالو لذي تعمل حاسوبن زيادة تخكلني حبريتا هزب يرتراك سمع زلوجن زيو. أجني يدقنو وزباجني يدقنو. عندنا إقتصادياتنا يدقنو وزباجني يدقنو. كم سوا اسك سومالي 5000 كيلومتر نو سيشو تلك عبتنو. لنا لما والشان ليش ناتو كيلا وتعمتون دفلقون مياربوت تنشي أكسس غارانتي ستو إنيا كفرسن كلها يتفرلاتشو تلك سلوان ياكاتشني هنا عندنا كما يزبل ودفار لماني أنا زير دعنني ولا بتندي تبل
مالسي نحن عند حروديق ناس سون كطفيهم كما غيرنا نطفئ قد ما حجكو كما منغستو نيريو منغستو سسعيرو هدي مطفيو هاجر فرست يلا ماي فريند نسخادا عن 30 قلا عمل دحريت مالس زخل روسيا بالكانبر قد ميخا حدا منغست فريسيا بإثيوبيا and guess what nothing happened سراويت تماها كابنات كاز بزح حبر السوفيت زعتقوتو سراويت نيري حيال سراويت بإسرائيل سلطنة بسمين كوريا سلطنة بجرمن سلطنة you name it بعالم زلو بكيوبا سلطنة دي سلطنكم كيلا دي سلطنكم كي نمبر دي سلطنكم سبيا لنا سلطنكم نيجي نسيت سقب هجي تيز بزلو كتفرس يغا نبوريو كتفرس محانكات انهي الكام بالخات وليها كتفرس محانكات ردي كالو السخاس اللي فرس كاز فرس ابقرنا افريكا ما يلن نسخا ايكون هاجر ايكون فرس نسخا يا مجمريا تفرس كاب سلطان كاد ما كتليها سلازي انت قبر نا اثيوبيا صقبنا بيرترا خصقعي دللو and the dumbest اتي stupid زخون الرئيس كم زلو نزي سمع حجي ابز سمعوا انا يسمع كوان نيره አንድ ግለሰብ ያን ግለሰብ ኩባንያ ማርስ ላይ ወጣለው የሚልበት ማርስ ወጥቼ ወርሳለው ቢልበት ዓለም ውስጥ እየኖር 30 እና 40 50 60 ኪሎ ሜትር ያለችን ቀይ ባህር ለመንካት አናልምም ማለት ሚቻል አይመስለኝም this guy ቀዳማይ ነገርና እዚ ሰብ ዝክር ዳኩም ዘሎ እታዘረባ ካብ ሰብ ይሰምዕዋ ሓሲቡ ይኮነን ኢልዋ ምክንያቱ ተዛሓስብ ነይር መልሳው ስለ ዘሎ ኢለን ማስክ ንማርስ ኩወራ የክብል ከሎ ኣብ ማርስ ኣታዳት እና ለወዲዩ ኢለን ማስክ ንማርስ ኸይ ዘሎ ሰብ ስለ ዘይብልዩ ሶዳት ኣብ ካል ፕላኔት ቦታ ንኽንሕዝ ኢሉ ዝኸይ ዘሎ ዓሰብ ግን ናይ ሰብ ሃገር እዩ ኣብ ሓጎታት ከፈኪሮም ከይዶም የመቃብሮም ኣብሎ ኤርትራ ናይ ሰብ ናይ ጀጋና ዓዲ እዩ ፊልድ ማርሻል ናት ካሕተቱ እንተደይ ተረዲዩካ ጎአስክ ንስክ ነገረካ ኤርትራ እንታይ ምዃኑ ናይ ኦሮሞ ሓላፊ ዝነበረ ኣብ ጎንኻ ዘሎ ንስቲ ቀደም መምህርካ ኮይኑ ስማዕካ ዘሎ ጎአስኪ ንስክ ነገረካ እዩ ብዛዕባ ኤርትራ እንታይ ዝበለ ሃገር ምዃኑ ስለዚ ማርስ ይቀለካ ንዓኻ ኒለ ማስክ ወላ መንኮርኮር ኣለቃሕኒ ኢልካ ናብ ማርስ ትከፈትን ባሕሪ ክትረክብ ትኽእል ኢኻ ንኤርትራ ገጽካ ምሕሳብ ግን መወዳእታኻ ይከውን ምክንያቱ ታሪክ ኣለካ ቅድሚኻ ክንደይ መንግስታት ሓሊፎም እዮም ጉዳይ ናይ ኤርትራ ከቢድ ሕቶ እዩ ንስኻ ስለ ዝደለኻዮ ንስኹም ስለ ዝደለኹሞ ኣይኮነን ኤርትራ ድማ ንቑፅ ዝኾነ መልስያ ትቦም ዘላ ከምዚ ነቲ ሓሳባት ናቶም ኣይኮነን ሎሚ እየ ዝብለኩም ዘሎ ኤርትራ ኣብቲ ዝፀንዐ ገዳ ከላ ዲያሎግ ንግበር ምስ በልዎ እንታይ ኢለቶም ጎ ቱ ሄል ንሳኹም ዲያሎግ ዝበሃል የለን ብይን እግባይ ዘይበሃሎ ብይን ስለ ዝተዋሃበና ካብ 2009 ክሳብ 2020 መለስ ዜናዊ እንታይ ዝብል ነይሩ ክሳብ ዝመውት ማለት እየ نحن ديالوج كنجبرنا ندلي مسجد أب كلته تمقل على لادو حنت كشينا أب كلته استمغلت على لادو حنتنا هاتكم تمغل كنت ترى هذا أصلا زي كالك بيت فرد خيتك وسانو زخنا باي زي بحاله وين ديسكشن زي اللي وساني بكا كنت قبلت رايز لك زي سبعي زنتاي زلو مارس كينا سبعة مارس ناخذ خلو قد ما يخا مارس كيس خلوني يرترا خيدهم فتينا ميمكو دي تفتنا نقدر تزغون حق حلا تفتني ምናልባት ኣብ ካልካ ከይድካ ክትፍትን ትኽእል ኢኻ ናብ ኤርትራ ገጽካ ግን ንጥፍኣትካ ጥራይካ ትፍትን ዘለኻ ዝብሎ የድልዮ ኣሎ ኦኬ ዲስ ኢዝ ዋን እዚ ሓደ ናይቲ ዝገብሮ ዘሎ እዩ ኣቢ እዚ ኩሉ ዘቅዕሮ ዘሎ ኩነታት ግን ሓንቲ ነገር እያ ኣሜሪካ ይኹን ማሕበረሰብ ዓለም ሸለል ክብሎ ከም ዝኽእል ግምት ወሲዱ ኣሎ ዋይ ኢዝ ዛት እዚኣ ስምዕዋ ሕጂ dollar investment in American. There's a lot going on. The UAE just announced a $1.4 trillion investment in American AI. NVIDIA just committed to spending hundreds of billions of dollars on American chip manufacturing. So እንታይ ንርኢ ኣለና UAE ዝበሃል ናይ ኢማራት ሃገር ማለት እዩ ኣብ ኣሜሪካ ክንደይ ኢንቨስት ክገብር ምዃኑ ነጊሩ ኣሎ 1.4 ትሪልዮን ገንዘብ ኢንቨስት ክገብር ምዃኑ ሓቢሩ ኣሎ 1.4 ትሪልዮን እዩ ዝብለኩም ዘሎ this is a lot of money ንባዕሎም ሰብ ኣለዎም የብሎምን ካበዮም ከምፅወት ገንዘብ ከማን ርግፀኛ ኣይኮንኩን ኣነ ግን 1.4 ትሪልዮን ስለምንታይ 1.4 ትሪልዮን ኣብ 10 ዓመት እዮም ኢሎም ዘለዉ ኣብ 10 ዓመት ኢንቨስት ክንገብርና ኢሎም ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ UAE ዘሎ ኣብ ኣሜሪካ ከይዱ ምስ ዶናልድ ትራምፕ ምስ JD Vance ምስ ኩሎም ቶም ሰክረታርናቱ ክዕልልን ክፃወትን ቀድንዩ 1.4 ትሪልዮን ኢንቨስት ክገብር ኢሎም 1.4 ዝበለሉ ምክንያት ድማ ኣለዎ ንስዑድያ ንክሓልፍ ኢሉ ካብ ስዑድያ ንላዕሊ ናይ ዶናልድ ትራምፕ መሓዛ ንክኸውን ስለዚ እቲ ውድድር ኣብ መንጎ ስዑድያን ኢማራትን ዘሎ ንሰማይ ይበፅሑ ዘሎ ናብ ጠፈር ይበፅሑ ዘሎ ናይ ስዑድያ ንጉስ 1 ትሪልዮን ኢንቨስት ክገብር ኣብ ዝመፅእ ዘሎ 4 ዓመት ምስ በሎ ዶናልድ ትራምፕ ቀዳመይቲ ናይ ወፃኢ ጉዕዞናቱ ንስዑድያ ክገብራ ኢሉ ነይሩ ስለዚ እዚ ኩሉ ናይ ምስ ፑቲን ዝግበር ዘሎ ዲስካሽንስ እዚ ኩሉ ኔጎሲዬሽንስ ቲም ናይ ዶናልድ ትራምፕ ንስዑድያ እዩ ዝጓረ ዘሎ
نعون مسعار زي إمارات دما هذا 4 تريليون إنفست قبري أنا 5 قدامينات كما شارك تقبل أن أمريكا يقول له لذي أمريكا UAE نزقبره قداي النار عين خطأكتي ويكا ناي مسألة مدى بيساقيرك خيدي كفتنيو زدلي أنت قبره كم حما أمريكا زخون يقول إيد كم زي تخل زريب وغنيات نري لنا أتون كوت سبق نقر أمونغو سعوديان أمريكا أمونغو سعوديان إمارات إنماني خاتم الرجي خونه that's the sweet part تزيد عم كفالناتو أمونغو زيوم كلت هجرات إنماني خاتم الرج شو ترايقنا يكونن كلت هجرات رايكونن أبصوت هزلو أبصوت هذي there is a lot in the game بزحات حيلتاتيهم زلو مغنياتو مجمر يعني زي ما سمعوا حتى عايزنا نقول لكم رياكم فتنا نأبي زعفر زلو دما كم تايست بقيس زرباخون كم زغل نمجمعاتو كتعملنا زي سمعوا هج. Thankfully, our forces completely destroyed the enemies and equipment and seized large quantities of their weapons. We dedicate these victories to our people and we affirm our progress on all fronts of combat until victory is complete by saving our entire country from the filth of the militia and its supporters. We wish eternity for our martyrs, a speedy recovery for the wounded, and we ask victory from ስለዚህ ኣብ ሱዳን ድማ ከም ንሪኦ ዘለና ሰራዊት ናይ ሱዳን ኣብ ካርቱም ኣገዳሲ ዓወታ መዝጊቡ ከም ዘለዎን ነቲ ዘለዎ ኩነታት መመሊሱ ክሕይል ከም ዝደሉ ዘለዎን ስለዚ እንታይ ኢና ንርኢ ዘለና ሕሜቲ እናተሰዓረ ኣብ ዝኸደሉ ዘሎ ኢማራት ዝበሃል ሃገር ብዙሕ ጌም ክፃወት ከም ዝኾነን ነቲ ኩነታት እቲ ድማ ኣብ ኣሜሪካ ዝኾነ ይኹን ውሳነ ንኸይትገብር ክዕንቀፍ ምዃኑን ክሕዝ ምዃኑን ክርዳኣና ክኽእል ኣለዎ በዚ ድማ ብክልቲኡ መንገዲ እዚ ገንዘብ ናይ ካብ ኢማራት ድመፁ ዘሎ ገንዘብ ነቲ ኣብ ዞባና ዘለዎ ፆታ ምስ ኢትዮጵያ ዘለዎ ፆታ ድዩ ናብ ዓሰብ ገፅካ ንምኻድ ዝግበር ዘሎ መናውራ ኣሜሪካ ዝኾነ ይኹን ተሪር ስጉምቲ ንኸይትወስድ ቀፂሉ ድማ ኣብ በዓል ሱዳን ዝግበር ዘሎ ወይ እውን ሕጂ ኣብ ደቡብ ሱዳን እውን ክፍተን ዝኽእል ኣብ ሶማልያ ዝግበር ዘሎ ኣብ ኩሉ ነገራት ኣብ ምትትታው ኢማራት ዓብ ተራ ክፃወት ምዃኑ ስለዚ ስዑድያ ኣብ ኢትዮጵያ ኸይዳ ቀልጢፉ ኣቢይ ኣሕመድ መልሓሱ ከለስልስ ከም ዘለዎ ጌራቶላ ንቐፅል ኣብዚ ንመለስ Even after independence, Ethiopia continued to use the port until the Eritrean-Ethiopian War of the 1990s that arranged peace deal case. Peace deal with Eritrea have surfaced. Eritrean troops have not in the region. While Abiy Ahmed believes that the situation in Tigray will be resolved soon, controversial Grand Ethiopian leader has announced that the controversial Grand Ethiopian Renaissance Dam, or the GERD, a multi-billion-dollar mega dam on the Blue Nile, will be fully inaugurated within 6 months. قلنا نايزي حجي زخون زلو كنت هاد ما أبي أحمد ناينيل حتى دما قلتي فنتديقا كودو يبلالو next project ناتو دما انتاي كم زخون ون يزربالو سلازي اتحتو جبت زبال هاجر كاب إثيوبيا أمانة سلشي وخم زلون اتكونتات أب آخر طرز بتشي وخم زلون نرزلنا سعودية زبالنا إمارات مملاسة بتزوبها نزقو برزلو فتنتات قتلوا ويم زفتنو زلو سلازي سعودية بزكالو من قدي إمارات زبال أب مس إمارات أبرتع زغن هلخات يوم سلزلو إزه اللغزي نيرترا قداسيو ترجعهم لله إزه اللغزي مهنياتو زوم كلت يوم انتحر ترى داديوم بفلايتي إمارات زبال السعودية كدو كسون تحرقيلو إغنور قبر نزقو دايزي قبل تحرقينو بزعر مشاكل في الطريق كساب جبتون سعوديان أنصارو كونفرونتس قبر وزلو دبلوماتيكالي نيرترا بزع دا قفكر تركبيا بوتها دراوة إيرترا نفسها تغل هاقريا بزيت صبوك يركم حزوة بوتها دراوة عيني إيرترا نفسها تغل هاقريا كابابي غون كاب شيطان تفراهي بلاد politically and diplomatically جن تقبروا لا سلزغلو إجراتات كقصة سلزغل نتيجة إجراتات بمنجد زيوم كجبر زغل سعودية كونفرونت خجبرات غل كتعقد تغل ويكتعقد تغل الغلون مسير تراز جبر زغل لازم دنا أفجل كفالون قلت بق زينا نسمعنا هو زي بالزرباتات ونالو إزي بتحدى منجد جيب بتحدى مدايو كريو خلنا أبي أحمد نزي غوسغواس ناي بحري زغبر زلو بزي سفح مركع تمناتو بروباغانديستس درفتات ناقبرو عصبنا يزبل بانديراتات ناقبرو نتهزبن من العال سمعتنا هزبن من العال زقبرو زلو كالفتنين نزعجن وقلنا نقدفو قدام ايشو ناتوم كوين زلو ابتو قداي نايتي زلوهم نخيد انتاي بلوخم زلو نزي سمعج ትግራይ ምስ ናይ ኣምሓራ ሓይሊ ተላፊኑ ክሰርሕ ምጅማሩ ሚኒስተር ምክልኻል ኢትዮጵያ ዘውፅኦ ሓበሬታን ብዙሓት መርድእ ኮይኑ እዩ ብጀነራል ምግቢ ሃይለ ዝምርሑ ጥቃት ሓይልታት ፋኖ ተደምሲሶም ጀነራል ምግቢ ሃይለ ስምምዕነት ብሪቶርያ ንኽፈርስ ዝገብሮ ምንቅስቃስ ስልጣን ግዜያዊ ምሕዳር ንምምንጣል ይሰርሕ ነይሩ ተባሂሉ ዝተኸሰሰ እንትኸውን እቲ ክስ ሰራዊት ኢትዮጵያ ድማ ንጀነራል ምግቢ ሃይለ ክምስ ዘበሎ ይመስል ጀነራል ምግቢ ሃይለ ነቲ ብምክልኻል ሓይሊ ኢትዮጵያ ዝወፀ መግለፂ መሰል ካብ ሓቂ ዝረሓቐ ዘይተደለየ ፕሮፓጋንዳ ከም ዘሎ ዘመላኽቱ ይክብሉ ይምላል
كلاش يبلوم جنرالات مس شعبية جنرالات مس فانو الناس زامد كام وعلى بريتوريان مفراس قبر مقصقاس يوزبلا مقبي حيلم تتألمن عون حزب تግራይ كم زي متنو إذا زاربه حقات أمخوينو كابتني 17 عمد سبرتاو قال استجميرو كسابق قدم خلت عمد زنبر خوينات كام متزملت كسبيه بفلا بزحلف زنبر خوينات ناي مماسفيح كزاد ما نيرو كندما تعرفون نموت تفرحون يكونكون كندما تيابل عليه زقبر زلو حسوتن تألمن كم قلي يكونكون زحسب كم حزب تግራይ نكون فيدرال كمون نتي قطنا يتقمن كرمونا لو نحنا بحقنا سلاميو وعلى بريتوريان سراويت مكلخال إثيوبيا بجنرال مقبي حيلة استوادد زبولو وق كم زدمسس عفليتم وفري حدنا تباهيلو بجنرال مقبي حيلة مريحنة عطقات فانو بمتحبار انصار سراويت مكلخال عبستو فلاليو كلات حرام وق تخايدو عفشيلنا يكبلم منيسر مكلخال إثيوبيا عماسيو زرقو حبريتها ملكت سلام اتي بوغلوا حدنت عبستو فلاليو زواوي ورداتات كلل حرام متقعتين مفصام بفانو تتقيمو انا مرحة زبولوم جنرال مقبي حيلم اتي وق بسعراينت سراويت مكلخال تزازيمو لكبل قريصلوم برغادر جنرال مقبي حيلن حزب تግራይ ኣብ ግጭታት ሒሉ ብሞት ብዙሓት መንእስያት ትግራይ ተሓታቱ እዩ ዝበለም ሚኒስትር ምክልኻል ኢትዮጵያ ኣብዚ ሕዝዋን ድማ ኣብ ትግራይ ኮይኖም ፀረ ሰላምን ልምዓትን መንቅስቃስ እናገብረ እዩ ዝርከብ ይብል ኣብዚ ሕዝዋን ድማ ኣብ ክልል ኣምሓራ ንኣኽረርቲ ዕጡቃት ፋኖ ብምምራሕ አንጻር ሰራዊት ምክልኻል ብሽማሓድነት መጥቃዕታት ተኻይዱ እንትኾነ ግናም ኣፍሺልና ኢና ክብል ገሊጸሎም ክልተ ግዜ ሰራዊት መንግስቲ ፌደራል ኣጥቂዕዩ ብምባልውን ዝኸስስ እቲ ሚኒስትር ምክልኻል ኢትዮጵያ ጀነራል ምግባይ ሃይለ ኣብዚ ሕዝዋን ኣብ ወፍሪ ስርቂ ማዓድናትን ወርቅን ትግራይ ተዋፊሩም በኤርትራ ገይሩ እናውፀ ይሸይጥ ከም ዘሎ ዝኸሰሰ እቲ ሚኒስትር ምክልኻል ኢትዮጵያ ኣብ ዘበነ ይወደግውን ፈጺሞም ዝበሎም ገበናትውን የዘኻኽር እቲ መግለጺም ኣብዚ ሕዝዋን ኣብ ትግራይ ስምምዕነት ፕሪቶሪያን ክፈርስውን ዓቢ ጻዕሪ ይገብረሎ ብምባል ንጀነራል ምግባይ ሃይለ ዝኸሰሰ እቲ ሚኒስትር ንግዚያዊ ምምሕዳር ትግራይ ብሓይሊ ተቆጻጺሩም ኣብ ፀረ ሰላምን ፀረ ልምዓትን ምንቅስቃስ ኮይኑ ማህተም ምምሕዳራት ይምንጥልሎ ብምባልውን ይኸሶም እዚ ነቲ ዕሱብ ፋኖ ከመ ተሓባባሪ ተጠቂሞም ነተኽራሪ ኣብ ገዛ ክልሉም ኣብዚ ድልዕንወት ክዋፈር ገይርዎሎ ብምባል ድማ ንፋኖ መሪሑ ኩናት ብምውላዕ ይኸሶ እቲ ሚኒስትሪ ይኹን እምበር እቲ ብሽማሓድነት ዝተጀመረ ወፍሪም ሩኢ ሰብኣዊ ነዋታኖ ኪሳራታት ስዒብ እዩ ይብል እቲ መግለፂ ሚኒስትሪ ምክልኻል ኣብ ደቡብ ጎንደር حفشة انتاينا نرزلنا زي أبي أحمد أب البرلمان كزارب كلون أقدموا نزل كنتات زي زملكات تزاريبني ريو أن بقالوا دايت قصون برجاس مواسكة عندي جنزب مفلقو نجر بيكبابيو يمن واقعتشو سووش يدنكورنا جيتوش ناتشو من واقعو كدنكورنا جيتوش كان نيسووش أتمارو أتتاكمو أترسو ميلو ناتشو የሚገርመው አንድ አካባቢ ላይ የኤችአይቪ የስኳር የወባ መድኃኒት ከፋርማሲ አውጥተው የሚደፉ ግን ለዛዝ የሚታገሉ ኃይሎች ያሉበት ማዳበሪያ ለህዝቡ እንዳይደርስ የሚጥሩ ናቸው እንታይ ኢሉ ነይሩ ንሕና ንዋግኦም ዘለና ሓይልታት ኣብ ኢትዮጵያ ዘለዉ ደናቑርዮም እዩ ዝብል ዘሎ ደናቑር ስለ ዝኾኑ ብዛዕባ ህዝቢ ዘገድሶም ኣይኮኑን ንህዝቢ ከሳቕዩ ህዝቢ ናብ ድንቁርና ንክኸይድ ዝፅዕሩ እምበር ንህዝቢ ዝሓልዩ ከም ዘይኮኑን ባዶ ርእሲ ዘለዎም ምስ ደናቑር እየ ዝዋጋእ ዘለኹ ብምባል ደናቑር ክሳዕ ክንዱ እንተኮይኖም ንዖም ምስዓር ከም ዘይከኣለ ኣብዪ ኣሕመድ ወሪ ተኣሚኑ ኣሎ ነቲ ጉዳይ ዝካየድ ዘሎ ክስዕሮ ከም ዘይከኣለ بوقعي نريو لنا مغنياتو بزح فتيني فكيريو عمل لنيو تعاليهم يخليه كم تقبر خليلو يفكرني ريو كل التفقران تاع كوين هجي تراي تعرفوا جينا بكاركتر اساسينيشن بسنه موقت بزررب كزرربو زي كل يوم قلقليز بلزلو اذا انا بجنرال مقبي اتوكيرا خيدا زلاغن قبل عليو سفع زخونه بروباغانداوي ابيتراي زي كونه كلهم توم ناتو اللوز بحالو بروباغانديستس ناتو كلها تا زربا دما تقلل الى نابير تراغص انا مصقعايو بكل منقدي نابير تراغص كان مصقعا ورقي بير تراغيرو يسدد كم زلو سير ترا ركب كايت كم زلو حتى انتاينا يزربح ورق لوامي وداي منين كبلو زنبرو سرقتو زخون هاجر انترفو سرقن حسوتن كالكم نجر زي تري يلهم بروباغانديست يم زلو ኤርትራ زاكل ورق لوانا باخاتكم تطمتلو مغنيات يبلا يقداس كل غزي كاب ኤርትራ ስኬፕ ጎት ናትኩም ህደሚት ኤርትራ ስለ ዝኾነት ኤርትራ ከም ድሌትካ እና ወንጀልካ መንባር ንቡር ትርዮን ንቡር ባህልን ስለ ዝኾነ ብታዓዲ
كلهم كم تريوم زلهم نزي جنرال مقبي زبال زلو قبل عليو سفي زخونه بروباغانداوي زمتهم جيرم زلو هفتام مخانون بزع جزاو تزون المخانون كله تهبت بسرق خمس جبرون مليونير مخانون جزاو تبع ديسابا كم زلون مسورك زتعاز بيزنس كم زلون اب مقله يكون اب ديسابا اب عدوا بزع تكالات كم زلون بإرترا جيرن دبي قص سريق ورق شيء كم زلون زبل زربا كم يلن الناس كله نافلت خلو كسب لهم انتي تطوبيلهم نيرو اكلنا يتبلشوا الناس لو زغون ديم تطويلهم نيرم كل ازاز رباغن حنت ነገር ጥራይ ተብርሃልካ እዚያ ካርታ እዚያ ራይዋ ካብዚያ ካርታ እዚያ ተበገስ እዚ ሕጂ ዝካየድ ዘሎ ኩናት ፋኖ ዝበሃል እቲ ናይ ፋኖ ሓይሊ ምዕራብ ናይ ኢትዮጵያ እዩ ዘሎ ምስ ሱዳን ርክብ ዘለዎ ሃገር እዩ ምስ ሱዳን ርክብ ዘለዎ ስለ ዝኾነ እቲ ሰራዊት ናይ ሱዳን ድማ ነቲ ካርቱም ገጹን ነቲ ወገን ናብ ኢትዮጵያ ዘሎ ዶብን ይበትከ ከም ዘሎን ድሮ በቲኽዎ ከም ዘሎን ካብ ካርቱም ድማ ከዓልየ ይፍትን ኣሎ ስለዚ ኣብ መንጎ ኢትዮጵያን ሱዳንን ዘሎ ቀጥታ ዶብ ሰራዊት ናይ ሱዳን ክቋፀሮ እዩ ቁጥሪ ሓደ this is very dangerous እቲ ዶብ ናይ ሱዳንን ናይ ኢትዮጵያን ዘሎ ሰራዊት ናይ ሱዳን ተተቆጻጺሮ ሰራዊት ናይ ሱዳን በኤርትራ ሰራዊታ በኤርትራ ይስልጥን ዘሎ ኤርትራ ድማ ዓቢ ደገፍ ትገብረሎም ከም ዘላ ይዝንገር ስለዚ እቲ ቦታቲ ምስ ኤርትራ በቀረባ ስለ ዝሰርሕ ዘሎ አብይ አሕመድ ኢማራት ማለት እዩ በኢትዮጵያ ጌራ ናፍቲ ውሽጢ አርኤስኤፍ ክሰዶ ትኽእል ዕጥቅን ስንቅን ክሰልጥ አይክልኒ it's very important that's why ናይ ደቡብ ሱዳን ዕግርግር ዝጅምር ዘሎ ካብ ኬንያ በደቡብ ሱዳን ጌርካ ክትትን ደር ኮይንካ ዝኾነ ኣብ ዊልያም ሩቶ መጋበርያ ናይ ኢማራት ምዃኑ ርኢና ኣለና ንሕሜት ድማ ከም ሃገር ኣብ ናይሮቢ ተቐቢለየ ኣለኹ ይብላ ኣሎ ስለዚ ኣፅዋር በደቡብ ሱዳን ጌሩ ንኽእቱ ክፍትን እዩ ማለት እዩ that's why ኣብ ሱዳን ኣብ ደቡብ ሱዳን ዝግበር ዘሎ ኩነታት ፕላን ቢ ክኸውን ከም ዝኽእል ኢና ንርኢ ዘለና እንድሕር ነዚያ በቲኾም ኣለው ሓንቲ ግንባርያት ግብፂ ዝበሃል ሓይሊ ኣሎ ንኣብይ ኣሕመድ ካብዚ ሕጂ ዘለዋ ሽግር ክወፅእ ዘይደልዮ ግብፂ ድማ ምስ አልቡርሃን ይትሰርሕ ዘሎ ብቐረባ ስለዚ ብቐጥታ ምስ ፋኖን ምስ ህወሓትን ሎጂስቲካዊ ደገፍ ክገብርን ወታደራዊ ስልጠና ንክብል እቲ ዝበለፀ ምቹእነት እዩ ኣብ ልዕሊኡ ድማ ሰፊሕ ዝኾነ ዶብ ትግራይ ይኹን ኣምሓራ ምስ ኤርትራ ኣለዉ ስለዚ ክልቲኡ ወገናት ምስ ኤርትራን ምስ ሱዳንን ምስ ግብፅን ቀጥታዊ ርክብ ክገብርሉ ዝኽእል መንገዲ ተፈጢሩ ስለ ዘሎ ኣብይ ኣሕመድ ሸርኢ ገይሩሉ ዘሎ ንሱ እዩ ራዕዲ ፈጢሩሉ ዘሎ ንሱ እዩ ካልእ ኣርስቲ ይኮነን ሕቶ ናይ ዓሰብን ገለን ኣይኮነን ኣብዚ እዋን እዚ ኣቢ ኣብ ሕቶ ናይ ዓሰብን ገለን ኣይኮነን ዘሎ ኣቢ ንኢትዮጵያ የትሕናዱ ኣየትሕናን እዩ ዘሎ እቲ ሕቶናቱ ኣብ ጉዳይ ናይ ኢትዮጵያ ኣብታ ስልጣኑ ክቕፅል ይኽእል ዳይክእልን እምበር እዚ ጉዳይ ናይ ባሕርን ናይ ገለመለን ፈርጌት እዩ ካብ ተረካብ ዘረባይ ደይመደይ ኢሉ ዝገብሮ ዘሎ እዩ ኣብዚ ስምዑ ክልተ ነገራት ከርእየኩም እየ ጀዋር ሓንቲ ፅሕፍቲ ውፅኢ ነይሩ ድሕርቲ ናይ ሚኒስትር ምክልኻል while Abiy is in his parliamentary speech thought to reassure the public about the potential resumption of war in the north fighting has intensified in both Amhara and Oromia regions in addition to ongoing clashes west and east Shua ስለዚ ኣብይ ኣሕመድ ብዛዕባ ናይ ዓሰብን ናይ ገለመለን ክዛረብ ኢሉ ክፍክር ዝሓስብ ዝነበረ ኮሎ ገና ንሱ ከይበፅሐ ናይ ፋኖ ናይ ኦሮሞን ክልቲኡ ግንባራት እናሓየለ ይመፅኦም ዘሎ ኣብ ኣምሓራ ማለት እዩ ፋኖ ግሩፕስ ሃቭ launched a coordinated offensive ስለምንታይ ከትግራይ ሕግዝዎም ኣለዉ ዝብል ዘሎ ንመጀመርያ ኦርጋናይዝድ ወይ ከዓ ኮኦርዲኔትድ ዝኾነ ብኩሉ ግንባራት ሓርምዎ ስለ ዝጀመሩ ከምዚ ዓይነት ዓቕሚ የብሎምን በብወገኖም ዝሰርሑ እምበር ብሓደ ኮይኖም ክሰርሑ ዝኽእሉ ይኮኑ ዝብል እዩ ናይ ትግራይ ሓይሊ ትእዛዝ ዘለዎ ሰራዊት እዩ ተርዲኹምኒ ትግራይ ሰራዊት እዩ ዘለዋ ፋኖ ግን መልሻ እዩ ፋዕብትን ዝበለ እዩ ስለዚ ተኣከበ ሓይሊ ኣይኮነን ዘሎ እሱ ትፍልሊ ብቁፅሪ ፋኖ ፀቢቑ ክበዝሕ መኻለ ነይሩ ምክንያቱ ኣምሓራ 20 ሚልዮን 25 ሚልዮን ዝኾኑ ህዝቢ ስለ ዝኾኑ ስለዚ ካብ ፋኖ ክወፅእ ዝኽእል ሰራዊት ኣዝዩ ዓብዪ እዩ ትግራይ ውሕድ ህዝቢ እዩ ፍልልይ ግን ቁፅሪ ይኮነን ትግራይ ኦርጋናይዝ ዝኾነ ሰራዊት እዩ ዘለዋ ኦርጋናይዝ ዝኾነ ሰራዊት ትእዛዝ ክቕበል ዝኽእል ትእዛዝ ተኸቲሉ ድማ ክኸይድ ዝኽእል ኣብ ኣምሓራ ግን ኣብ ከምኡ ደረጃ ስለ ዘይበፅሑ ሕጂ ንመጀመርያ ግዜ ኦርጋናይዝድ ኮይኖም ክሃርምዎ ስለ ዝጀመሩ ልቡ ጥፊኦም ኣለዉ ዳትስ ዋይ ድማ ንትግራይ ዝሕውስ ዘሎ ስለምንታይ ፕሮፓጋንዳ ንምግባር ቅድሚ ሕጂ ገለ ተረፍ ነይርዎ ጁንታ ከምዚ ይገብርሉ ኣለዉ ስለ ዝብል ዝነበረ ምሳክ ተተሓሓዘሉ ስለ ዝደለየ ካብ ሻዕብያ ትብል ቃል ድማ ሕጂ ናብ ትግራይ ወሪዱ ሻዕብያ እዩ ዝሕግዞ ዘሎ ንህወሓት ንጌታቸው ዝሰጎግዎ ገለ እንዲብል ነይሩ ሕጂ ወሪዳ እታ ናይ ሻዕብያ ስለ ዝሞተት ሻዕብያ ዲፕሎማት ናቱ ዲፕሎማት ኣብ ኣስመራ ፀዊዑ ንሕና ዝኾነ ይኹን ምንቅስቃስ የብልናን ንገብሮ ዘለና ኣብ ልኡላዊ መሬትና ኢና ዘለና ሰራዊትና እውን ኣብ ልኡላዊ መሬትና እዩ ዘሎ ኩሉ ኣብ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ድማ ዝኾነ ይኹን ዝኾነ ንገብሮ ኢድና የለና ው
ናይ سعودية لوغ مصير دما بقداي ناي عصبنا يرتران تبلا زلغا توني داون أوردو تدمس إليو كم زبالو أبت برلمان مصيو بس يرتراو قاين دلنا دو بلا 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 يلو سلازي إت بروباغندا ناتو قديلو لابو هجي اتحطو زلو كم نريو زلنا سراويتنا إثيوبيا كم تنسو زفكرولو زي كونه زخوني يكون جنبار كفر زيكل أبعت كيلو كواقع زيكل نكهدم دلو زخوني بكوينات هاد ما زتدهل سراويت كم زلو يزن كرزلو سلازي the signal is a serious escalation between Abiy and Tigray سلازي نتي ني جنرال مقبين نتناي تግራይን እሲ ጀሚርዎ ዘሎ ድማ ደይመ ደይሉ ነትናይ ትግራይ ኩነታት እውን ናብ ኩናት ንምዕዳምን ንምህራምን ክሕግዞ ዝኽእል ምዃኑ እዩ ዝንገር ዘሎ ስለዚ despite Abiy's bold assertions in parliament about his military strengths, battlefield reports and testimonies from ENDF commanders suggest that the national army is barely holding the line in Oromia and Amhara, lacking coherence. ስለዚ ሰራዊቱ ከምዚ ሓይሊ ለና ከምዚ ለና ኢሉ ጠራራዕ ዝብል ዝነበረ ሓይሊ ከምዘ ይብሉን ለለኩሉ እቲ ናብ ትግራይ ገጹ ኣቕኒዑ ዝዛረበ ዘሎ ድማ ምናልባት ምስ ትግራይ እውን ኩናት ክኸፍት ከም ዝኽእል ብሓፈሻ ብኩላ መንገዲ እኩት ኢላ እቶ ከም ዘላ አብይ ኣሕመድ ናብ ዝኸዶ ናብ ዝሃድሞን ከም ዘይብሉ ሕጂ ብዛዕባ ኤርትራ ዝብልዎ ዘለዉ ካስምዑ እዚ ኤርትራ ዝበሎ ተቕድሚ ምስማዕና እዚያ እስከስምዑ እንታይ ይብለው እዛ በፊት የኤርትራው ውጭ ጉዳይ ሚኒስቴር ኦስማን ሳላ ዲፕሎማቲኮችና በኤርትራ የሚገኙት እነዚህ ዲፕሎማቲክ ኮሚኒቲን ጠርቶ በዚህ ጉዳይ ላይ የሰጡት ማብራሪያ ላይ አንድ ኢትዮጵያኖች በደንብ መገንዘብ ያለባቸው ኤርትራውያን እንዴት ነው የሚያስቡት ባህር በርን በተመለከተ እንዴት ነው የሚያስቡ ብቻ ሳይሆን ኢትዮጵያኖች እንዴት እንዲያስቡ ይፈልጋሉ የሚል ነገር በደንብ ቁልጭ አርጎ ያስቀመጡበት ነገር ስላለ እሱ ነገር ላይ ሐሳብ መጀመሪያን ጀምርና ከዛ በኋላ በኢትዮጵያ በኩል ምን ተባለ የሚለው ነገር መጣበታለን በጣም በሚገርም ሁኔታ ኢትዮጵያ የባህር በር መዳረሻ እንታዩ ዝብል ዘሎ እዚ ኤርትራ ዝሃበቶ መግለጺ ኣብቲ ዝሓለፈ እዋን ብሕቶ ቀይሕ ባሕር ነቶም ዲፕሎማት ፀዊዓ ዝተዛረበቶ ኢትዮጵያ ኣብ ልዕሊኡ እውን ኣብ ትዊተር ዝፀሓፈቶ ማለት እዩ ኢትዮጵያ ላንድ ብሎክድ ሃገር እያ ላንድ ብሎክድ እያ ባሕሪ ዝበሃል የብላን ስለዚ ሕቶ ናይ ባሕሪ ዝብሎ ዘሎ ፃውዒት ናይ ኩናት ጥራይ እዩ ምክንያቱ ልኡላዊ መሬት ናይ ካልእ ሃገር ክወሩ ዝኽእሉ ዳ እምበር ኪኑ ዝኸደ ኣይኮነን ኪኑ ዝኸይድ ኮይኑ ድማ ምስ ጅቡቲ ከፍ ኢሎም ይጥቀሙ ኣለዉ ምስ ጅቡቲ ኮፍ ኢሎም ክዘራረቡ ይግባእ ተረዲኹም ኣለኹም ምስ ኬንያ ኮፍ ኢሎም ክዘራረቡ ይግባእ بحفش زارب وزلو أفتى بحر حبونا نابلكا مسكن كان مبالغن نوكينات نمواجن provocation نمقبارن تزي كوينو تاقوا زلو ويكون إلى مبالا قبل على إثيوبيا ويان زلو مردات تراي كردانا لو يزبل زلو سمو وجي تزاربا إيرترا سلام تايكم إلى خمل أنا مبرك كبيرنا بيزن يماغنيت فلاغوت يتساساتي من يوترو نملو لوك كإيرترا دلم መጀመሪያ ጥያቄ ሲቀርብ የቀረበው እንዴት ነው ከማንኛውም አይነት የጎረቤት አገራት እኛ በሰጥቶ መቀበልም ካለም ሜጋ ፕሮጀክቶቻችንን በመስጠትም በማንኛውም አይነት በገበያ መር ማንንም ሳይጎዳ ያለን ሰተን እነሱ ያላቸው እንዲሰጡን ተብሎ ጥያቄ ሲቀርብ ለኤርትራ ብቻ አልነበረም ጥያቄው የቀረበው ሁሉም ጎረቤታችን ያለው ሶማሊያ ጅቡቲ አገር ብለን እንኳን እንደ አገርነት እንኳን እውቅና ያላገኘችው ሶማሌላንድን በዛ ሂደት ውስጥ የገባችበት ሁኔታ ነው ያለው ነገር ግን አሁን እስካሁን ድረስ ጭቅጭቅ የነበረው ነገር ምንድነው ኦኬ ኢትዮጵያ የትላንትና ግዛቷ የነበረውን አሰብን ክሌም ታረጋለች ይሄ ነው ኢትዮጵያና ኤርትራን የሚያጋጨው የሚል ፊት ለፊት የተቀመጠ ሐሳብ ነበር በአንድ በኩል ኦኬ ምን ችግር አለው ክሌም ቢደረግ ህጅንታይ ዝብል ዘሎ ኤርትራ أفضل جبهرنا تي أهيبكم من يتراي كونت انتبلنا زلا بمجلسنا تايلو إثيوبيا نا أفضل جبهري تمسو زلا زربا زنبع زربان كون النتاوزي كون زربان أقام كفتر زغلين إثيوبيا أفضل جبهر زجباها هجراي كونت المخنيات لاند الوقتيا مسكالوت هجرات بزعبا أفضل جبهر كتزارب ولا تخل مخنيات يبلانيا تبلنا زلا يبلالو so where is the mistake الصغا كم حجر أفضل جبهر يبلكان so full stop زربا يلن نحنا أبايناتنا يكون إيرترا نابنت اتي نيل كاباهم يزب قصر لك لك فان لقبتي خيدالو it's not our issue إيرترا issue ناتا يكون نزي كومنت خنقبر نخلق نزارب نخلقن عمودة تقوديناتكم كأي بحر دمان عاقاتكم زي ملكة عرسي كونن معاهم زي ملكة عرسي كونن any topic بزعبا أفدق بحر تزاربو بفلاي بتقعقعصم زاربو نايكوينات تعويتي كالا يكونن
لمن يمكش قوة اليوم maybe you're stupid زربا ما يرداكم يزالوك إن خالع علم لولاونتنا كالوت عقارات نمدفار تقبروا وزالهم يوم وتسيدنا تدما أوش تعدهم نعاهم إذا فرز زالو نخالع يكونن هجو سمعوا نابيك تقاوية سلازلي كم أنصار كمورالي منصار بلو يمي أنا سوسو تشالو እሱ ብቻ ሳይሆን በኤርትራ በኩል ኢትዮጵያ ወደ ባህር በር ወይ ደግሞ ወደ ቀይ ባህር የመመለስ ጉዳይ ላይ በአሰብም ተመለሰች በሶማሊያ ባሉትም በቀይ ባህር በኩልም ይሁን በገልፍ ኦፍ ኤደንም ቢሆን ወይ ጅቡቲም ሰታንም ቢሆን የኤርትራ የጸና አቋም ምንድነው ብሎ ይሄ ፍላጎት የተሳሳተ ምኞት ነው ብሎ ነገር ነው ይሄ ነው በደንብ መታየት ያለበት ከነሱ ጋር ብቻ ባለን ግንኙነት አይደለም የትም ቢሆን ጎረቤት ሀገር ላይ ወደ ቀይ ባህር የሚያስጠጋን ሀገር ቢገኝ ኤርትራ እኛን ከመተንኮስ እንደማትመለስ ነው እንግዲህ ኡስማን ሳሌ ያስቀመጡ بزي قدس كما يترديكم it's good كم دليتكم كتعفروا تخوليهم حنتنا إيرترا وخين كاخطروا يخلقنا زدراما إثيوبيا دراما يزبلانا تخطات على فيلم يزبلانا كلا يكونن أبي إثيوبيا زلوا كنتات تخطات على فيلم مسؤول زخونة إثيوبيا بزخونة يكون من قد ترخيبا إيرترا وقت وجلات خليها يزبل زلوا it's just pure manipulation إذا حسوت مثل على بالصوماليا خيط كابان كرات السمامية كانت لا تك إيرترا بحر رخيبنا دي بالكم أنكرا خيطكم بالصوماليا أفتق بحرك الركبين هل تزارمني إيرترا مقلتوسيا نو الصوماليا بشمقل إنها أفتق بحركم وخانت خوينا وقفريت جبتي by the way جبتي أفتق بحري تاجورا زبهال ودبك بكاية أبزي دليت كاخد قبرنا سنات كاخد حلوها كاز غليلهم توعيد غيرهم مالسا يا بومن so this is very clear signal أبي أحمد أفتق بحرك كم زي دل زلون تايدا دراما يزدل زلون انت رغيب دما عسب زبهال إمارات سلو تدلي زلا مقابري أنا كون دلو سلو زغوني نا عسب نا يقلن زبلو زلو نسو سلو زدلي يكون نعوك هانسن نعوك قبرن أغمي بلن باي ذا واي خالوت زعكل حبري تخبكم نبزو حسبون سلدي سمعنا إيرترا نودب عسب أبتنا يكتشن عسب شو منت مستسمعوا ودب عسب كنت كم معانا أبينا الرئيس الإسبال إيرترا نتكرينات مليونات جنزباوتيا حدش كرينات كيرات من قد سريقة كل تسرح الداليات نيرة الأماناتهم كل شيء it's the same game and I think من قصير تراب زوان كبيت وهم زل بزيو بزيوم سبعة زياتهم بفلسهم كأمانو زغلي كون حنتي إرتراويان إذا سجاجر وازلو فيديو كريكم بوجيركم نحوار كنت كبتوا كي تتعصي لي زبكم زل غزي የኤርትራ ህዝብ ከ20 ዓመት በፊት ባጋጠመው ግጭት ህይወታቸውን ላጡ አካላቸው ለጎደለ ኤርትራውያን የተሰማኝን ጥልቅ ሐዘን ለቤተሰቦቻቸው ማድረስ እፈልጋለሁ። ከእንግዲህ በኋላ ያንን ጦርነት አናውሳም። ከእንግዲህ በኋላ ያለንን እምቅ አቅም፣ የልማት አቅም፣ የሰላም አቅም እየተናገርን ሁለቱን ህዝቦች በፍጥነት ሰርተን በመካስ በሁለቱ ሀገራት መካከል ያለውን ግንኙነት ወደ ላቀ ደረጃ እንደምናሸጋግር በዚሁ አጋጣሚ ላረጋግጥላችሁ እወዳለሁ። انتهي زبلزلون حزب إيرترا قبل حجي أبتك هنا استبدلن حزبي زي قباي نيرو دحر حجي بفتسو كم زعينات كونتات نخي قاتم كرقا قصالكم يفتو إسا بزي أبي إيرترا تزعبي جود ويل ويون صبوغ زخوني تمنيد توهبون صبوغ لبي استقبلوتو حزبن منقسن إيرترا زبالة كبر زهابون زبالة عدل زهابون مراحي نيرو يقداس حمام ناي ولدو سلزلوهم حمام دما تسقاقار سلزخونه كقبر زخل يلن كدحر حجون زخونه يكون حيل تمسين عدي سابا كقبر زخل حنتيا قدمنا إيرترا كحس كفتنيو تحريو دما قرب تدلادي لمزبلة ويون سلطانات أفشت مسكرت نيرترا خقوبتي بمبال نتحل منها يقوبت أناتهم كم سألهم كفتنيو سلازي دحر دقيم أبزيهم حيل تاتياتهم زلنا حسابا كونتاتن نتصور كون الناس لازدليه ሰዎች አርከበ ግን ቆይ ስም አርከበ የሚሉስ ምንድነው የጠየኳችሁ ወዳጆቼ ደረሰ ማለት ነው አሉ ደረሰልኝ እንታይ ማለት ዲያ ምናምን ብዬስጠይቃቸዋለሁ እንዴ ሲያጣቀም እንዴ ያኔ በቀይ ኮከብ ዘመቻ ጊዜ ናቅፋ ላይ ሻዕቢያ ነፍስ ይዟት ናቅፋ ላይ ተወጥፋ በነበረበትና ልትሞት ጫፍ ላይ ደርሳ በነበረበት የህዋትን ሰራዊት መርቶ ሄዶ
ከጉድጓድ ቆፍሮ ያወጣት አርከበ ቁባይ ኩሉ ለዚህ ውለታው አርከበ ተባለ ደረሰልኝ ደረሰባቸው ደረሰላቸው ድራሺ ጥፋቦ انا لا يسمى رسمي عمل كيف زمان كنا من حصادي بروباغندا ناتو أركب مالتاي لومس درسة مالتي لومس انتاي كويني كوم تبايلي لومسي أبتناي كي كوكب زبلو ناي نخفا وقسي شعبيا بقى خطفو قريبهم كله اتناي تقراي حيلي متيوك سلازات حنوم نعوي لوم يم أركبي لوم منتكوينا سلازر كبي لو بزبلو بوغير يتفخا أنا هوحات متيني إرترا سلازات حناي كونن تايدا إرترا نحوارو نهوحات تمالي أبي إكسبوست جرياز نبركو كريكم حجاب تيكس جبر زلو أبزع بإرترا زجبر زلون كريكم سلزغونكو كتهازن كفتني نايز السبزي حرك أنا مقاهنجن تعمي دس بلنانة مغنياتو زياتهم كأصلوا خلوا دس قبلكم قالوا I really enjoy تسخاتكم enjoy تكبروا تقوليهم بلا غيرو يكجا كتصلل قريب زلو بتزلو كنتات سو بوردت سو بقلي سميزو يزرال إيه سميزو ويتبع عند شباب كنت هنا بريسوي قبل اللي تجارو زلهم تسلي خافلي دبليو تسجرم كنزيوم عند حد هاجرين هيلون كزارة بخا خلوا وري جوكي الكاتريخات حالفهم سكزيات رئيس مدهرين بيرترايزي تا إساس أفورك إني قدما مصر أبي أحمد أفدق بحري زيمو نان كم نايهلو ناس قاعد غيركا موساد حادقنيا حقنا زلو مخانو إيرترا قليس ألام قدما مصر إثيوبيا أبي أحمد بحاموس نبارلمانت هاجر أبزهاب مبرهم أفدق بحري ني إثيوبيا نايهلو نا قدائي كبل تزاري بنيريم وغن أسمرا لومي أبزوزك أتاو قبر مرسيز مسل حاسير مجلسيم رؤيتو أبي استغالنا إيجو جبل مصر زينا إيرترا يمانا قبر مسكال أبي إكس أبزوز صحف أفدق بحري زيبلن حقرات نايهلاو حادقا اللوان زسمعتن تنام بوتو زسحاتم چلنتن تحستو زيبلو قوام مقنان مخانو موجيتلام وكلن حقرات ستوهادن ننوي حوان سنحة تبعي مرقات حيل بحرم انت تفوصي مترح نايهلاو السقات كفتر كم زخليم اتيه سم أبي أحمد زيت قسم منيستر يمان تشارلي كرد زفتن بتحستو حادقنيا نتوعي كلتي أورك بيخون نتي عب حدرات كبرتاتن عالم لخاوي حقن سمسرتم زوباو متحقاز زيت عارريو كمل اتي أبي إكس زوز حاصير ملسيناي منيستري ناقف إيرتام اتي بوغن إثيوبيا بزعبا أفدق بحري زوحاب زل مجلسات كم زسكفا كتجلس أني حيام منيستر قدات وزع إيرترا عثمان صالح ون بسولس أبدا سمرام نزركبو أمباسادرات وكلتن هاجرات وزعي أبدا زكايرو زيلو مد جنرالي إيرترا عقد سخونة دبلوماسياوي engagement يا زلا حجون editorial بزبل إيرترا وتعطو زلا حبريتا نتصور سخونيو عالم زعلم زي ما حبر سب عالم زبال نيرترا بتدقاقا ما بتاريخ بديل وايو أنزال له عالمنا أبي إيرترا بزح جبناتي زلوا حجون مبل كندي جزيو هذا هاجر لولا مريت إيرترا لولا بحرنا إيرترا دليلو عندارا كايدا قبر كله زخوني يكون سقم تكوس داي تراينا له سلازي كابت بحب كيناتنا بكالن كيدو يلكا كل التبل كاب حجي ترير سقم تكوس دلو مهنياتو أبي بقولوا نكويناتي زقوس له طبعا نقول سقمت مستوى سديك كم تناي هو حد ميسايل بستقسم إيرتراتيا الله دي دا مسجد فتو إيرترا خمس جيرا كم بكاء دلني كاب حجي حلافنا تسدو بمبالغ لسنيرو أنا نتحسبناتهم تقبل عبيلي أبيك ستايز شير جيرة تاريخنا إيرترا بحتر زبالة قلت فتينا إذا ما حبر السب عالم اللون تخينو رجس أنيا يكونكم هلا هو اللون تخينو كبرك وهابنا تسرحوا دماء كبرك وهابنا تحرو خينو إيرترا أبزوانسي لولاو مريتا ويون لولاو جزاتا كدفر زخل حيلي كم دليتي عندنا له أبزق نصر كونزلو إيرترا لولاو نتان موحس شجر سلازلو هيكونن كلنا قرب علاقة وحسة غلات مع برسب عالم قل سرحوك صار أنت زغل نخبر شمو صبوا مخانة يبلالو نتاريخ إلى دمان تايلة إيرترا نسلا إيرترا بتاريخها بتركي بالجبسي بالإطليان كمان ما ببريطانيا نوح مجزات زراعيتها قالوا تهجرات نتن دحر مجزات كرخبا خلوني إيرتراجن بسنكنا أمريكا حماق أجندة أكلنا يتمجزات ناخد كون نب فدريشن بكفاء نب فدريشن كتاعتو نسون انتخوني إثيوبيا نت فدريشن ون تحيسا زي حقاوي مجزات جرات الله كم سنة برتن دحرنا 3 عامت كويناتن ريفرندم دما إيرترا ملو ناس عنو لاويتن هاجر كم زغونتن قبلو ما مسينا هنريق لنا أبي حمد قبرو زلو عنداري حلمي نايك بحر نايقلن زبلو زلو هلا شجر كفتريو تابك بحري تاب زيت بجوبيت حيز وزنه بري بتر ناي شعبيان حيل ناي شعبيان ياوتيو
ሕጂውን ክርድኦ ዘሎ ኤርትራን ውላውነታ ንምኽባር ዝኣክል ዓቕሚ ዘለዋ እያ ትሕቶ እቲ ማሕበረሰብ ዓለም ካብቲ ቀደም ዝተጋገዮ ክመሃር ይኽእል ዶ እዩ ትሕቶ ኢለ ፅሒፈ ብዙሓት ሸር ጌርኩም ኣለኹ ነታ ናይ የማነ ገብረ መስቀል ትዊት ሪፖስት ገይረ ናተይ ፊድባክ ዝባ ዘለኹ እዚ ድማ ብዝተኻለና ኩልና ሸር ክንገብሮ ዘለና ኢና ወላ ካል እንተዘይፅሒፍካ ናቱ ይኹን ናትና ሸር ተገይርኩም ኣብ ዝበፅሐ ማሕበረሰብ ዓለም ክኸይድ ይኽእል ኩሎም ፖለቲከኛታት ናይ ዓለም ዝበፅሑ ሶሻል ሚድያ ብኤክስ እዮም ዝጥቀሙ ስለዚ ኣብ ኤክስ ኢንጌጅመንት ማለት ምስቲ ኮሚኒቲ ናይ ዓለም እዩ እዚ ንዓ ኣብ ዩቱብ ዝገብሮ ንህዝብና ክኸውን ከሎ ኣብ ኒዮብ ዝገብሮ ድማ ነቲ ማሕበረሰብ ዓለም ዝግበር እዩ ሕጂ ናብቲ ዘሎ ካልእ እውን ገይረ ነይረ ንግረ መንገዲ ክትርእይዋ ንህወሓት እዛ ስእሊ እዚኣ ገይረ ህወሓት ኣብ ናይ ህላውን ዘይህላውን ሕቶ ከም ዘሎ ሻዕብያ ክንደይ ግዜ ድሒንዎ ሕጂ እውን ዕድል ሂብዎ ኣሎ እንድሕር እቲ ዕጫ ናቱ ፅቡቕ ተጠቒሙ ነዚ ሕጂ ዘሎ መድረክ ክጥቀመሉ ተኽኢሉ ህወሓት ከም ፓርቲ ክቕፅል ይኽእል እዩ እንተዘየለ ኣብ ናይ መወዳእታ ሕቶ በፂሒሉ ክኸውን ይኽእል እዩ ሓንቲ ሕቶ ድማ ሓቲተ ካብዚኣቶም እቲ ዝደንቆረን ካብኣቶም ዝሓሸ መን እዩ ካብቲ ዝኸፈ ናብቲ ዝሓሸ እስከ ራንክ ክግበርዎም ኢለ ሕቶ ገይረ ብዙሕ መልስታት ርየ ነይረ ኣብኡ ናትኩም ርእቶ እውን ክሰምዕ ደስ ብለኒ ሕጂ ናብቲ ናይ ኤርትራ ጉዳይ ክሰግር እየ መጀመርያ በዚያ እስከ ክጅምር መንግስቲ ብዛዕባ ናይ ኤርትራ ክዛረብ ከለኹ በዚያ ክጅምር ደልየ ኣለኹ ከም ትርእይዋ ዘለኹም ኣምባሳደር ናይ ኣሜሪካ ኣብ ሕቡራት ሃገራት ኣምባሳደር ናይ ኤርትራ ወይዘሮ ሶፊያ ተስፋ ማርያም ኣብ ኤርትራ ኣብ ዝፀንሓትሉ ዳርጋ ንዕረፍቲ ድያ ከይዳ ዋላ ንስራሕ ይርዳእንን እዩ ቀፃሊ ምስ ዲፕሎማት ናይ ኣብኡ ዘለዉ ክትራኸብ እየ ድርያ ናይ ብሓቂ ክብሪ ዘውህብ ኣብ ዘላትሉ ምስ ኩላቶም ምስ ናይ ቻይና ድዩ ምስ ናይ ካልኦት ድዩ ምስ ናይ ዩኤን ድዩ ምስ ዝተፈላለዩ ኣባላት ናይ ዩኤን እናተራኸበትን ነቲ ጉዳይ ናይ ኤርትራ ንቅድሚት ንምስሓብ ትገብሮ ዘላ ፃዕሪ ናይ ብሓቂ ክብሪ ኣለኒ ከምዚ ዓይነት ክብሪ ንዝግብኦ ክብሪ ምሃብ ድማ ኣገዳሲ እዩ ናይ ብሓቂ ፕሮሚኒየንት ዲፕሎማት ናይ ኤርትራ ኣይሆፕቶም ካልኦት ዲፕሎማሰኛታት ናይ ኤርትራ እውን ኣክቲቭ ዝኾነ ሮል ክፃወቱ ኣይነው መብዛሕትኡ ዲፕሎማት ኤምባሲታት ናይ ኤርትራ ልዕሊ ዓቕሚ ስራሕ ዝተዋሃበ እዩ ውሑድ ዓቕሚ ውሑድ ሰብ ስለ ዘለዎ ነቲ ኮሚኒቲ ጥራይ ምግልጋል ልዕሊ ዓቕሙ ስራሕ ይሱ እኹል ስታፍ ስለ ዘይብሎም ብሓፈሻ ግን ኪኑ ዝኸደ ስራሕ ክሰርሑ ከለዉ ድማ ክብሪ ምሃብ ኣገዳሲ እዩ ማትአ ምህዞ መንእስያት ንዝበረኸ ልምዓት ኣብ ትሕቲ ዝብል ቴማ ካብ 21 ክሳብ 22 መጋቢት ካብ ኩለን ዞባታት ሃገርና ዝመፁ መንእስያት መሃስትን ሰናዕትን ዝሳተፍዎ ሃገራዊ ውድድር ናይ ምህዞን ሰንዓን ምርኢት ይካየድ ኣሎ መንእሰይ ካብ ዝስምዮ ነገር ሙናን ዓብ ሕልሚ እዩ ኣብ ፈለማ ኣዝዩ ከቢድ ወይ ዘይብፃሕ ንዝመስሉ ሕልሙ ህይወት ንክፈጥረሉ ኣብ ፋሕተርተር ይፅመድ ሕልሙ ኪንዮ ውልቃውነት ዘሊሉ ኣብ ሕብረተሰብ ንዝኽሰት ሕፅረት መፍትሒ ዝኸውን ሓሳባት ምስ ዝሓቁፍ ድማ ሓላፍነታዊ ይገብሮ ሎሚ ኣዳራሽ ማእከል ምህዞን ዋኒንን መንእስያት ሓቂፍዎ ዘሎ ዕምቀት ሓሳባት ካብቲ ንዕዱማት ኣመና ክምስጥ ጀሚሩ ዘሎ ምርኢት እዩ ንወደብትን ኣካየድትን እዚ ስራሕ ንዕላማ ዝመደብ ኣብ ዝተወከስናሉ ንገለ ካብቲ ዝጠቐስዎ ሓደ ንኣሽቱ መንእስያት መሃስትን ሰናዕትን ምምልማልን ምስልጣንን ክልተ ኣብ ሕብረተሰብ ፍታሕ ንዘምፁ መጀመርያ ኣብዚያ እዛ ኣቤሪ ሊንክ ላትኩም ከትኩም ራእይዋ ንእሽተይ ክፋል ጥራይ ከርእየኩም ዝኽእላነ ዳርጋ ዝበዝሑ ኣባላት ናይ ካቢነ ናይ ኤርትራን ላዕለዋይ መርሕነትን እዩ ኣብዚ ጉዳይ ዝተሳቲፉ ዘሎ እዚ ድማ እቲ ቀንዲ ኣገዳሲ ነዚ መንእሰያት ዝገብርዎ ዘሎ ተራ ነገር ከም ዘይኮነ እቲ መንግስቲ ካብ ዝለዓለ ክሳብ ዝተሓተ ኣተኩሮ ናቱ ኣብ መንእሰዩ ከም ዘሎ ኢና ንሪኦ ዘለና ቢግ ስቴትመንት እዚ ጥራይ መንግስቲ ዝገብሮ ዘሎ ተበግሶ ብወገን ኤርትራ ክትሪኦ ከለካ ከምቲ ዝድለ ካቨሬጅ ኣይወሃቦን እዩ ዘሎ እቲ መንግስቲ ነቲ መንእሰይ ንምትብባዕ ኣብ ኢኖቬሽንን ክሬቲቪቲን ንክኣቱ ብዙሕ ፃዕርታት ትገብር ኣሎ ሓንቲ ኣብ ኤርትራ ተሪፋ ዘላ እቲ ፕራይቬት ሴክተር ጥራይ እዩ ነዚኦም ብሉፃት ሓሳባት ትሪእዎም ዘለኹም ፅንሂለ ከርእየኩም እየ ሓንቲ ነገር ጥራይ ኣነ ክውስኻላ ዝደሊ እስከ ንስማዕ እዮም ናይ ብሓቂ ደስ ኢላትኒ ሓሳባትን ተበግሶታትን ምትብባዕ ሰለስተ ምስ ሓድሽ ክውንነት ምዕባለን ቴክኖሎጂን ክላለዩ ሓድሕዳዊ ተመክሮን ክለዋወጡ ኣርባዕተ ሓያል ባህሊ ስራሕ ተባላሓትነትን ትግሃትን ሓድሕዳዊ ምክብባርን ከማዕብሉ ድርኺት ምፍጣር ሓሙሽተ እጃ መንእስያት ኣብ ልምዓታዊ መደባት ምብራኽን ካልእን ዘጠቓለለ ዕላማታት ኣለዎ ክብሉ ገሊፆምልና ክቡራት ተኸታተልቲ መደባት ኤሪሊንክ ምስጢር ምዕባለ ደቂ ሰብ ኣብ ዝውንኖ ጥበብ ሓድሕድ ብምልውዋጥ ዝተረፍዕዮ ናብ ሙሉእነት ንምብፃሕ ኣብ መወዳእታ ድማ ብዘለካ ፍልጠት ቀፂልካ ምዝዛሙ እዩ ሓሳብ ክተነቅል ከቢድ እንተደኣ ኮይኑ ሓሳብ ስጋ ክለብስ ምስራሕ ድማ ዓቕልን ዝያዳ ዋጋ ደረጃ ክትግመት ከላ ድማ ምስ ካልኦት ዋጋታት ያዕላ ልዕሊ 65 ሚኒታዎች ዲስካውንት ዋጋ ኣለዋ ብማና ገዛ ሜትር ስኬር 5 ሜትር ክትግመት ከሎ እዚ ኣብ 30 ሜትር ትስራሕ ኣላ ማለት እዩ እዚ ምድጃታት
ተወከፍ አሃዱ ይስራሕ አላለው ማለት ነው እዚ በፊስቶ ወህድ ዝበለ ወጣይ ተሰርሕ ዘሎ ንብሎ አብ ኦርጋኒክ ማخلوق ይለ ማለት ነው ባቴሪ ሰራ ማለት ነው ማንት ንምሪት እዚያ غريبه ዘለኹ ኤሌክትሪክ ቪሄክል በቃ በኤሌክትሪክ ሰርሕ መኪና ዛን ሪያዘልና ተወሳኸና ሶላር ሲስተም ከተወሳኸለና ማለት ነው ፍራንድ ዓላማ ናይዛ ስራሕካ ኣብ ሰለስተ ከፊልና ያለና ተቀዳማይ ግሎባል ዋርሚንግ ክላይሜት ቼንጅ ኣብዚ ግዜ እዚ ዓለምና ኣብ ዝኸፈ ደረጃ በፂሓ ሰው ነዚ ንምውዳል ወይ እንታይ ክብል ደልየ ዘለኹ እዚ ኩሉ ዝግበር ዘሎ ተበግሶታት ሓሳባት ክትሪኦ ከለኻ እዚ መንሰይናትና ክሬቲቪቲ ከም ዘሎ ናይ ፈጠራውነት ፀገም ኣይኮነን ዘሎ እንታይ ጥራዩ ነዚ ዘሎ ሓሳባት መንግስቲ እውን ተበግሶታት ኣሎ ታኡንኮ ሚሲንግ ፓርት ኣነ ትራኣየኒ እቲ ፕራይቬት ሴክተር ከምቲ ዝድለ ስለደይ ተደፋሉ እዚ ሓሳብ እዚ ናብ ዓሚል ክትቅይሮ ናብ ስራሕ ክትቅይሮ እንተኮይንካ መንግስቲ ብዝገብሮ ፃዕሪ ጥራይ እኹል ኣይኮነን መንግስቲ ክገብር ይኽእል እዩ ንኩሉ ግን ፋንድ ክገብሮ ይክእልኒ መንግስቲ ሊሚት ኣለዎ እዚ ሓሳባት እዚ ነዞም ብሉፃት ሰባት ፋይናንሲንግ ክፋል ክገብረሎም ዝኽእል ባንክታት እንተሎ እቲ ባንክታት ዕዳ ክቦም ዝኽእል ድዩ ክድጉሞም ዝኽእል ድዩ ክሕግዞም ዝኽእል ድዩ ወይ እውን ፕራይቬት ሲቲዘንስ ዜጋታት ሓሳብ ከም ናቶም ተዘይብልካ ገንዘብ ግን እንተለካ ምሳቶም ብሽርክነት ሓደ ሰብ ጥራይ ካደ ይኮነ ብዙሓት ሰባት ኢንቨስት ክገብሩ ዝደልዩ እንተዝመልፁ እቶም ሰብ ሓሳብ ዘዋፅኦም ርዮም ምሳኻ ክሰርሕ ይኽእል ተኽስበኒ እያ ዝበልዋ ምዝመረፅዎ ሰብ ሰሪሖም ነቲ ሓሳብ ናብ ግብሪ ንኤርትራ ጥራይ ዘይኮነስ ንዓለም ደረጃ እውን ከገልግል ዝኽእል ስለዚ እዚ ኢኖቬሽን ፈጠራውነት ኢና ንርኢ ዘለና ነዚ ነገር እዚ ናብ ተግባር ምግባር ድማ ኔክስት ቻፕተር ናይ ህዝቢ ኤርትራ ይኸውን ኣይ ሆፕ እቲ መንግስቲ በዚ ሕጂ ንሪኦ ዘለና ኤንጌጅመንት ነቲ ፕራይቬት ሴክተር ሰላም ወሪዱ ናፃ እንተገይርዎ እዚኦም ኩሎም ፅዒሮም ሓድሽ ሓሳብ ዘለዎም ናብ ዝበለፀ ኮይኖም ንዓለምና ዘዛርብ ቴክኖሎጂን ኢኖቬሽንን ክገብሩ ተስፋ ንገብር ናትኩም ርእቶ ናትኩም ሓሳብ እውን ይፅበ ኣብ ኤርሊንክ እውን ሓሳብን ሞራልን ሃብዎም ላይክ ምግባር ኣይተቋርፁ ደግፉ ነዚ ከምዚ ዓይነት ስራሕ እናበልኩ ምዝያ ክገጥፈኩም እየ ሰራዊትና ለድንቀትርን ዘደቀስኩም ምንተና ለድንቀትርን ዘደቀስኩም ምንተና አለኺዶ ለኻዶ ኮፎለኩም ማዶ አለኺዶ ለኻዶ ሹፍርናኩም ማዶ አለኺዶ ለኻዶ ኮፎለኩም ማዶ አለኺዶ ለኻዶ ሹፍርናኩም ማዶ ሰላም ሰላም ክብለይኩም ኣብዛብሽ ለይስፈርኩም ሰላም ሰላም ክብለይኩም ኣብዛል በይስፈርኩም ሰላም ሰላም ወለዲ ሶሎኩም ዝትደዚ መንገዲ ሶሎኩም ዝቡገ ይሲለቲ